السلام عليكم. كنتمنى تكونوا بخير وعلى خير. كتواجدوا معنا في هذا اللايف اللي التيم ديالو هو التوجيه بعد البكالوريا. بعد ما ساليتوا الامتحانات ديال البكالوريا هاد لا سيمين كاينين بزاف ديال لي زيكول اللي خرجوا وغادي خصكم ضروري ديروا فيهم الانسكريبسيون. يعني التوجهات ديالكم مازالين ما محددين شنو غادي ديروا اكزاكتومون. هنا في هذا اللايف ان شاء الله غادي نعطيكم دي زانفورماسيون اللي متعلقه بالتوجيه من بعد البكالوريا. الوغ معكم ريجستر توجيه اللي كما كيعرف الجميع انها كدير توجيه من بعد البكالوريا، يعني كتعرفكم بالمدارس اللي كتلقاو من بعد الباك، المعاهد، اشنو مراكز التكوين العموميه اللي موجوده في المغرب. كنساعدكم على انه كنبارطاجيو معكم المباريات الخاصه باش تدخلوا لهاد المعاهد وهاد المدارس. كنعاونوكم في الالتحاق، يعني في التقديم ديال طلبات الترشيح، يا اما كنتكلفوا لكم حنايا ولا كنصيفطوا لكم لي زانفورماسيون وانتم تتكلفوا راسكم. كتجيو عندنا كنساعدوكم، يعني ديما الاتصال عندنا، التواصل عبر الواتساب، عبر الفيسبوك، عبر الجيميل، عبر البريد. دونك حنا ديما تنساعدوكم وتنواكبوكم باش نوصلوا لكم معلومه على المدارس. وبطبيعه الحال كنقدموا حتى رحلات باش تجتازوا مباريات في بعض المدارس اللي تيكونوا خارج مدينه مراكش. غنعطيكم بعض المعلومات على المعاهد والمدارس اللي خارجين دابا واللي ضروري خاصكم تسجلوا فيهم، بعض النصائح اللي خاصكم تفاداوها في الانسكريبسيون ولا في الديبو ديال الدوسي ديالكم. اولا بعدا كنذكركم باللي النتائج ديال الامتحان الوطني غادي تكون ان شاء الله نهار 15، يعني نهار الاربعاء. الدوره الاستدراكيه غدوز ان شاء الله نهار 22 23 24، والنتائج ديالها نهار 26. دونك بعد المباريات اللي بانت دابا واللي ضروري بحال لي كلاس بريباراتوار، لو ديرني ديلي ديالها غادي يكون غدا ان شاء الله. كتدخلوا لو سيت ديال لي كلاس بريباراتوار، كديروا الانسكريبسيون ديالكم، كيخرج لكم ان دوكيمون بروفيزوار. ابارتيغ من لو 13 جويي غادي خصكم تدخلوا باش ديروا لا فاليداسيون، باش كوم كوا تكون عندكم لا كونفيرماسيون بلي راكم تقيتوا في لي كلاس بريباراتوار. كاينه لينا ديال الاركيتكتور. كما تنعرفوا هذا العام بزاف ديال المدارس العليا حيدوا الكونكور من المدرسه ديالهم، بحال لينا ديال الاركيتكتور اللي كاينه في 6 ديال المدن في المغرب. كتحتاج لانسكريبسيون اون لين، وكتحتاج انكم تخلصوا واحد 100 درهم في الخزينه العامه باش تقدروا ديروا الانسكريبسيون ديالكم فيها. يعني كتدخلوا عبر الانترنت كديروا الانسكريبسيون. لو ديرني ديلي هو لو 24. لا بيزا حتى هي حيدت لو كونكور، حتى هي فيها انسكريبسيون اون لين وفيها ان بايمون ديال 150 درهم في تريزوري جينيرال. وكاينه لينا حتى هي اللي حيدت حتى هي لو كونكور وعندها لينا حتى هي حيدت لو كونكور ديالها. حتى هي فيها انسكريبسيون اون لين وكتخلصوا في تريزوري واحد لا سوم ديال 60 درهم. لو ديرني ديلي لو 25. هاد لي زيتابليسمون parmi les grandes écoles au Maroc واللي خاصكم تغطيو الانسكريبسيون فيهم، واللي الانسكريبسيون غتكون غير عبر الانترنت. نجيو لهذا العام وزاره التربيه الوطنيه بغات تحدد توجه للتلاميذ. من قبل كنلقاو التلاميذ مقبولين في الانسام، مقبولين في الانسام، مقبولين في الانسجي، مقبولين في الميديسين، يعني ما عارفينش واحد التوجه محدد. هذا العام هاد المدارس الانسام والانسا ولو انسجي لي فيستي ولو استي والانساد حيدوا لو كونكور وجمعوهم في واحد بلاتفورم توجيهي. من قبل كان غير الانسام والانسا اللي فيها الانسجي اللي فيها لو كونكور. هذا العام حيدوه، دونك جمعوه في واحد لا بلاتفورم سميتها توجيهي. يعني الانسان خاصو يحدد واحد التوجه. بغيتي لي زيتابليسمون ديال لانجينيوري كتمشي ديريكتومون لي زيتابليسمون ديال لانجينيوري بحال الانسام والانسا. بغيتي تو سكي اون ريلاسيون افيك الكوميرس لا جيستيون راه كتمشيو لو ان سي جي. لو استي لي فيستي من قبل راه ما كانش فيها الكونكور، غير اون بري سيليكسيون. لي فيستي كتعتمد على السيستم ديال ال ام دي، يعني ليسانس ماستر دكتوراه. لو استي ان دي يو تي كتاخذوا منها ان دي يو تي، كتقدروا تكملوا ليسانس بروفيسيونيل يا ماستر. الانساد اللي كاينه في كازا ديال لانفوغرافي اي ديزاين. نهضروا دابا على هاد لا بلاتفورم ديال التوجيهي. بزاف ديال التلاميذ لقاو مشكل باش انهم يدخلوا لهاد لا بلاتفورم ديال التوجيهي. الوغ هاد لا بلاتفورم ديال التوجيهي هي جامعه 6 ديال المدارس، في بلاتفورم وحده.
يعني كيفاش تقيدوا في هاد لا بلاتفورم ديال توجيهي؟ كتدخلوا لو سيت ديال توجيهي، كتكريو واحد لو كونت، يعني كتدخلوا لي زانفورماسيون، كود مسار، نيميرو د لا كارت ناسيونال، الايميل ديالكم، لادريس اي تو، كيجيكم واحد الايميل دو كونفيرماسيون، واحد الميساج اللي كاين في الاوفيس 365 اللي دخلتوا، داك الاوفيس اللي دخلتوا شفتوا فيه النقطه ديال الجهوي. دونك كتدخلوا كتاخذوا كيجيكم واحد لو كود، داكسي اي ان مود باس، هذاك هو اللي كتدخلوا به التوجيهي باش تكريو تما كونت وترشحوا لهاد المدارس. الوغ كما قلنا هاد المنصه ديال التوجيهي جمعات 6 ديال لي زيتابليسمون، كاينين كليات العلوم والتقنيات لي زيف اس تي، كاين المدارس العليا للتكنولوجيا اليو اس تي، كاينه اليو ان سي جي، كاينه لينسام، كاينه لينسا، كاينه لينسام، وكاينه لينساد ديال كازا. الوغ هاد التوجيهي من بعد ما بدات لانسكريبسيون من لو 25 جوان وغادي تسالي في لو 28 جويي. الوغ كتديروا بعد ما كديروا لانسكريبسيون في لو سيت ديال التوجيهي وكتختاروا الرغبات ديالكم، كتبقاو متبعين مراحل. كاينين 3 المراحل، كاينين 2 المراحل ومرحله تكميليه اللي هي النهائيه. المرحله الاولى من بعد ما كتسالي لانسكريبسيون وكيديروا لو تريتمون ديال لا كانديداتور ديالكم، كيجي لافيشاج ديال لي ريزولطا في لو 4 اوت. الوغ كيجاوبوكم، كيبداو يجاوبوا الناس اللي تقبلوا اللي عندهم دي مونسيون مزيانه بانهم راه خرج لهم لي شوا اللي بغاو. كيبداو ثاني غاديين اسي دو سويت، كتسالي المرحله الاولى، كتجي المرحله الثانيه، وكتكون المرحله الثالثه تكميليه اللي كتسالي في 30 شتنبر. ملي كتدخلوا لا بلاتفورم ديال التوجيهي كتلقاو عندكم 165 شوا، 165 اختيار. الوغ كو هما تيديروا لكم خاصكم او موان تختاروا 20 شوا مينيموم اي 40 شوا ماكسيموم. هاد لي شوا كيكونوا ما بين هاد 6 ديال لي زيتابليسمون. كما تنعرفوا لو ان سي جي كاينه في 12 مدينه في المغرب، وكل مدينه كيكون عندها ان نومبر دو بلاص. هنا كنقدم لكم واحد لو نومبر ديال لي بلاص اللي خرجوا في المذكره الوزاريه هذا العام. من بعد ان شاء الله ما يسالي الله يبارك غادي نخليو لكم واحد لو لين اللي غتيليشارجيو هذا الدليل ديال منصه التوجيهي، غتمشيو ديريكتومون للمنصه. وكاين ثاني واحد لا فيديو من انجازنا كيفاش ديروا لانسكريبسيون ديالكم في لا بلاتفورم ديال التوجيهي. الوغ كما كتشوفوا هنا المدن ديال لو ان سي جي، كاينه هنا لينسا حتى هي كتوفر في 13 مدينه، هنا كاينين لي نومبر دو بلاص اللي طالبه هذا العام. يعني الاختيارات ديالكم كتحاولوا تبازيوهم على هاد لو نومبر دي بلاص، على لي فيليير بحال لينسا. كاين لي زانسا ديال المغرب كلهم ماشي كلهم فيهم نفس لا فيليير، كاينين دي زانسا اللي فيهم دي فيليير ما كاينينش في اوترينسا، بحال مثلا لا جيني ميكانيك كاينه غير في لينسا ديال اكادير. دونك الواحد كيحط قدامه هذيك المذكره الوزاريه، كيهضر مع الوالدين ديالو، كيحدد التوجه ديالو. مثلا انا جو سوي انتريسي بالميكانيك، راه ما يمكنش نقرا في لينسا ديال مراكش وانا عارف ما فيهاش لا جيني ميكانيك. دونك كيحدد التوجه ديالو. كنجيو هنا كنلقاو لينسام كما كنعرفوا كاينه في جوج ديال المدن، كاينه في مكناس وكاينه في كازا. لا ديفيرونس اللي كتكون هو انه مكناس كيكون عندها لو نومبر دو بلاص لو دوبل ديال كازابلانكا، وزايدين فيها دو فيليير اللي ما كاينينش في كازا، اللي هي لا جيني سيفيل اي لي زينيرجي رونوفلابل، جيني تيرميك اي انرجي رونوفلابل. كنجيو للانساد. هاد الانساد هي ليكول ناسيونال سوبيريور دار ديزاين، كتبروبوز ان باك بلس 2، يعني كتاخذوا منها ان ديبلوم باك بلس 2. كاينين فيها 3 ديال لي فيليير، وكل فيليير راه كاين فيها لو نومبر دو بلاص ديسپونيبل اللي فيها. دونك على باز ديال هاد لو نومبر دو بلاص كنحددوا الاختيارات ديالنا ولا شوا ديالنا في المنصه ديال التوجيهي. كنجيو لي زيفيستي. لي زيفيستي كاينين في 8 ديال المدن في المغرب، وكل مدينه فيها جذع مشترك. كاينين اللي تيكونوا بحال كاين اللي تكون زايده شي حاجه ما كايناش في شي مدينه اخرى. يعني هنا كتشوفوا لي نومبر دي بلاص اللي طالبين باش حتى هما تيعاونوكم في الاختيارات ديالكم في المنصه ديال التوجيهي. كنجيو لي زو اس تي. لي زو اس تي هي كما كتشوفوا كتوفر في 16 مدينه، وكل مدينه فيها واحد لونسومبل ديال لي فيليير. كل فيليير كتلقاها مثلا كل مدينه فيها واحد فيليير اللي تقدر تكون في مدينه اخرى وما تكونش في مدينه اخرى. دونك حتى هي كتبازاو عليها وكتشوفوا عدد المقاعد اللي مطلوبه. دونك كما كنقول لكم هذه المنصه ديال التوجيهي بعد ما عرفتوا كاع المعطيات على المدارس اللي كاينين فيها، كنجيو حنا باش نحطوا الاختيار ديال الرغبات ديالنا.
مثلا انا سيونس مات جو سوي تري انتريسي بلانسام ولانسا، كنسبقهم هما الاولين، كندير مثلا لو بروميي شوا هو لانسام ديال مكناس، لو دوزيام شوا هو لانسام ديال كازا، كندوز لانسا كنختار مراكش، كنختار صافي، بغيت ندير في الاختيارات ديالي لو اس جي حتى هي كندوز ليها اي انسي دو سويت حتى كنكمل او موان او مينيموم 20 شوا اي ماكسيموم 40 شوا. دونك كيفاش تيكونوا لي ريزولطا مثلا انا جبت نقطه مزيانه وتحقق ليا لو بروميي شوا ديالي، اون فوا كيتحقق لك لو بروميي شوا راه كدير جو فاليد ديفينيتيفمون، كتهز البكالوريا ديالك وكتمشي تحطها في المؤسسه اللي تقبلتي فيها. تقبلتي مثلا في لو كاتريام شوا كتقول لهم باللي، ومثلا انت كتسنى لو بروميي شوا ولا لو دوزيام شوا كتقول لهم انا بغيت هذا لو شوا ولكن غادي جو ريست كانديدا او ميور شوا. دونك هذا هو هذه منصه توجيهي، خاصكم تعاملوا معها مزيان وبدقه، حيت اي خطا ولا اي حاجه راه تقدر تسبب لكم في الالغاء ديال الكانديداتور ديالكم، ولا مثلا تخرج لكم شي مدرسه اللي نتوما ماشي انتريسي بها. دونك غادي تجلسوا تحددوا التوجهات ديالكم، تحددوا شنو بغيتوا نتوما اللي هو الاول، عاد ديروا لانسكريبسيون فيها وتكملوا. وديك الساعه راه كيكون عندكم لو مود باس ديالكم اي لو كود داكسي باش تقدروا ديروا سويفي الانسكريبسيون ديالكم ولا كانديداتور ديالكم من بعد ما يخرجوا لي ريزولطا وعبر المراحل اللي ذكرت لكم في السابق. اضافه لهاد المدارس اللي خارجين دابا كاين حتى الميليتير يعني المباريات العسكريه كانت من قبل كتكون غير عبر البريد، يعني كنجمعوا الوريقات ديالنا كنمشيو كنحطوهم في البوسطه، كتجينا لا كونفوكاسيون كنمشيو ندوزو الكونكور. هذا العام مع هذا الوباء اللي كاين قررت العسكر انها دير واحد لو سيت ديالها خاص بها، تماك فين كديروا ايداع ديال لا كانديداتور ديالكم، يعني كتدخلوا لو سيت اللي باين قدامكم recrutement.far.ma، كتدخلوا كتلقاوه جامع بزاف ديال لي فورماسيون. كاين سيكل دي زيليف اوفيسيي ا سافوار لا ميديسين ميليتير، لاكاديمي رويال ميليتير، لي غاو لي غين بور لي سيونس مات. كاين سيكل دي زيليف سوز اوفيسيي، يعني لي سوز اوفيسيي ديال تير مير اي ار. كاين لي ليسي دي فورس ارمي رويال، et كاين لو recrutement par voie d'intégration. نرجع الوغ لو سيت قلنا فيه لا ميديسين ميليتير، لاكاديمي رويال ميليتير، لي غاو لي غين. كتدخلوا كديروا انسكريبسيون، يعني كتكريو واحد لو كونت ديالكم، كيجيكم ايميل دو فاليداسيون، كتفاليديو لو كونت ديالكم، من بعد كديروا من بعد كتمشيو باش تختاروا مثلا انا انتريسي بلا ميديسين ميليتير، راني كنختار لا ميديسين ميليتر. اكوتي ديال لا ميديسين ميليتير كتلقاو بانه كاين حتى الدونتير ميليتير وكاين حتى لا فارماسي. لاول عام خرجت لا فارماسي من الميليتير، دونك كتدخلوا ولات حتى هي بارمي لي شو. من قبل كانت لا فارماسي حتى كيكون عندك ان ديبلوم ديال الدوك عاد كتقدر دير لا فارماسي من الميليتير. هذا العام خرجت من الباك، دونك تقدروا تختاروا هذوك لي فيليير. بالنسبه لاكاديمي رويال ميليتير فيها 3 ديال الشعب، كاينه سيونس تكنيك، كاينه سيونس جوريديك، كاينه ليتيراتور انجليز. كتختاروا لا فيليير اللي بغيتو، يعني كيكون عندكم دقه شويه في الاختيار باش تعرفوا شنو كاين اكزاكتومون. بالنسبه لي غا ليكول رويال دو لير او لي غير ليكول رويال نافال، هادي سي بور لي سيونس مات اللي عندهم ان باك سيونس مات، هما اللي عندهم الحق يدفعوا ليها. كتلقاو جوج كتختاروا تما، يا اما سيكل دانجينيور يا اما سيكل ليسونس. شنو الفرق ما بين سيكل دانجينيور و سيكل ليسونس؟ سي كو سيكل دانجينيور كتكونوا خاصكم تكونوا اورينتي فيغ لا ليست برينسيبال دي كلاس بريباراتوار. سيكل ليسونس عادي، يعني تكونوا تقبلتوا ولا ما تقبلتوش ماشي مشكل. الوغ كما شفنا هذا هو لو سيت ديال الميليتير. الوغ المؤسسات اللي غادي تفتح الابواب ديالها في الايام ان شاء الله المقبله، كاينه الميديسين والدونتير ولا فارماسي. هذا العام مازال ما حيدوش منهم الكونكور، دونك اللي بغى الميديسين والدونتير ولا فارماسي خاصو يوجد مزيان، يبريباري مزيان، يطرق لكاع النقاط، حيت هذا العام كاين اللي ما كملش البروغرام، كاين اللي ما قراش شحال من حاجه. دونك خاصكم ديروا اون بون بريباراسيون لهذا الكونكور باش تقدروا انكم تنجحوا فيه. كاينه لي زيت ديال طونجي ديال التوريزم، حتى هي تيكون فيها ان كونكور ايكري ان كونكور اورال. مازال ما عندنا حتى شي معلومه واش حيدوا الكونكور، دونك بور نو راه مازال لو كونكور كاين في لي زيت، دونك حتى هي خاصها واحد لا بريباراسيون. كاين لي سبيتس لانستيتو سوبيريور دي بروفيسيون انفيرميير اي تكنيك دو لا سانتي، حتى هي كيكون فيها ان كونكور. كاينه ليناس ديال لانستيتو ناسيونال دو لاكسيون سوسيال اللي كاين في طنجة، وكاينه لينسيك. هاد المدرسه اول بروموسيون اول ايديسيون ليها هي لاني بريسيدونت، كتخرج انجينيور اون شيمي، هذه الاولى في المغرب.
انك تخرج انجينيور اون شيمي. دونك حتى هي راه مازال فيها لو كونكور. كنقولوا راه غادي تخرج ان شاء الله في الايام المقبله. كاين بزاف ديال المدارس اخرين اسافوغ الاي 3 زيس ديال ستاد، كاينين بزاف ديال لي زيكول اللي غادي يخرجوا ان شاء الله في الايام المقبله. الوغ تحياتي لكم. الى عندكم دي كيستيون ولا شي حاجه انا نقرا لي كومونتير ديالكم ونجاوبكم ان شاء الله. كندوز الكلمه للسيروش هو اللي غادي يشوف معكم لا بارتي الثانيه ديال هذا اللايف. شكرا على التتبع ديالكم. السلام عليكم ومرحبا بكم في هذا اللايف هذا اللي مرتبط بالتدخل ديال مركز AVS. مركز AVS والجروب اكاديميك اللي هو مركز يتميز من الخصائص ديالو انه متخصص في لي فورماسيون، يعني في واحد المجموعه ديال التكوينات. من هذه التكوينات هذه من بعد لاكومبانيمون سكولار لو سوتين سكولار كاين لا فورماسيون اللي مرتبطه اساسا ب لا بريباراسيون او كونكور. لا بريباراسيون او كونكور تنظموها تقريبا لمده 10 سنوات. كانت واحد التجربه اللي هي كبيره، وكنتمناو على انه هذه التجربه هذه تفيدكم في التهيئ خلال الفتره ديال التهيئ ديال هذا سميتو مركز AVS. ومركز تنتمنى يكون واحد المركز حاضر لتطلعاتكم بحقها ومستجيبه لرهاناتكم بعد حصولكم ان شاء الله على شهاده البكالوريا بامتياز. كتعرفوا بانه اذا ما تضافرت شي الجهود كل من موقعه لاجتياز هذه المحطه اللي هي محطه اساسيه بالنسبه للتلاميذ كلهم، فان زعما العمليه باش نضمنوا الاستمراريه ديال الوصول الى نتائج احسن خص يكون تضافر هذه الجهود. منا نحن المصداقيه والجوده، ومنكم المثابره والجديه، واكيد ان المحصول سيكون ان شاء الله يعني ايجابي وغادي يكون في صالح الجميع. بالنسبه لا بريباراسيون ديال لي كونكور اللي كاينه في هذه العمليه هذه، هي مرحله غادي ندوزوها تقريبا في واحد 12 يوم. 12 يوم غادي تبدا ابتداء من لو 18 جويي وستمتد تقريبا الى انا هنا هي. وقلنا هاد لا فورماسيون غادي تبدا لو ديبي ديالها غادي يكون لو 18 جويي وستنتهي تقريبا في 29 جويي، يعني ستكون فتره ممتده على طول تقريبا واحد 12 يوم، اي ما يقارب واحد 68 ساعه ديال التكوين. 68 ساعه ديال التكوين غادي تكون متمحوره اساسا حول الى قلتي بريميرمون في جميع المواد المات سيونس وفيزيك اللي انتم محتاجين لهم اساسا في الكونكور ديال الميديسين. غادي تكون اولا مرتبطه بتعميق المعلومات والتخصص ديال الدراري في هدف مجموعه من المجالات وتاع لي موديول اللي هما قراوهم اون كلاس. ثانيا غادي نتريتيو معكم واحد المجموعه تاع لي موديول اللي شروط الجائحه ما خلاتناش نقراوهم في القسم. ثالثا غادي نحاولوا ما امكن باش الى قلتي سنحاول ما امكن ان نقوم بتدريبكم على كيفيه التعامل مع لي كيو سي ام، لي تكنيك تاع الكيو سي ام ولا لي تكنيك تاع الكيو سي يعني اشوا ملتيب ولا اشوا اونيك. من بعد تنتهي هذه المرحله ديال التكوين باش تنتهي بواحد الكونكور. تنظموا واحد الكونكور باش نوضعوكم في الى قلتي في وضعيه ديال الامتحان اللي غادي يكون، وما تكونش واحد مجموعه المفاجات تقدر تحصل لكم. نخليكم تكتشفوها خلال هذه المحطه اللي غادي تكون ان شاء الله في 30 جويلية 2020. وهذه المحطه هذه حنا محطه اللي كنا بحقها 10 سنين اللي حنا كنظموها حتى ولينا ضبطنا فيها كل اللي قلتي دوك الحويجات اللي هي ضروريه الدراري يعرفوها باش يقدروا ينجحوا في هذه العمليه. بالنسبه الى قلتي لي زيتاب كلي، يعني هاد المحطات الحوايج اللي هي اساسيه غادي نديروها في هاد لا فورماسيون تاع 12 يوم. الى خدينا باغ اكزومبل لي اس اف بي لي سيونس دو لا ريزولاتور، كتعرف بانه قرينا واحد المجموعه ديال لي موديول تاع لي باراغراف في القسم. نعطيو على سبيل المثال قرينا كل ما له مرتبط بالطاقه، لا انتاج الطاقه مثلا في الاس بي تي واستهلاك الطاقه. خدينا على سبيل المثال لو موسكل، وقرينا تقريبا كل لو موديول ديال لانفورماسيون جينيتيك. ولكن ملي خرجنا قرينا من بعد سميتو يلاه بدينا في الدوره الثانيه ما هو مرتبط بالتلوث. ما عندكم شيء في هذه المساله هذه.
اذا داكشي اللي هو مقروء بالنسبه لنا سي لا برودكسيون اي لا كونسوماسيون دينيرجي اي لانفورماسيون جينيتيك. هادو مواضيع اللي غادي نتناولوها سميتو خلال هذه الفتره، وسنقوم بتعميق الى قلتي معارفنا في هذه في هذه الباراغرافات. ولكن غادي نضيف لكم فيهم واحد المجموعه من الحويجات اللي ما كنشوفوهاش ولكن تكون ضروريه تعرفها كمعلومات اساسيه فيما يخص الامتحان ديال الميديسين. ثانيا on va traiter avec vous الى قلتي لي زوتر موديول اللي هما اساسيين ندوزوهم ولكن ما قريناهمش. حاله الى قلتي هاد الشروط ديال البانديمي باش ما نقراوهمش القسم. نعطيو مثال لو جيني جينيتيك، لا جينيتيك دو بوبولاسيون، ليريديتي هيومان، ليمونولوجي، لا ريبرودكسيون. هادو كلهم شي حويجات اللي نورمالمون فيهم شي حاجه كان خصنا نكونوا قاريناهم ما قريناهاش نظرا لشروط الجائحه. وكاين شي حويجات اخرى اللي ما كتقرا كاع بحال لا ريبرودكسيون ولكن كنلقاوها واحد المجموعه تاع لي كونكور سيرتو ديال الميديسين اللي كاين في الدار البيضاء وفي الرباط وشيروجي دونتير. اذا باش نوفروا نعطيو حظوظ اكبر للتلاميذ ديالنا حنا تنحاولوا ما امكن نقرب لكم نغطيو لكم كل المعارف الضروريه لاجتياز هذه الامتحانات. ثالثا غادي نتكلموا اللي هو اساسي اون فا ديفيرسيفي، غادي ننوعوا انواع لي كيسيون اللي كيتحطوا. ديك الساعه كنا مولفين واحد نموذج ديال لي كيو سي ام اللي كيتحطوا في مراكش بوحدو، ولكن الان ولا وطني، وهذه الوطنيه ديال الامتحان ولا عام غادي ناخذوا بها الاعتبار اثناء التكوين نوعيه الاسئله اللي كتحط في الدار البيضاء، نوعيه الاسئله اللي كتحط في الرباط، وغادي نحاولوا ندربوا على الدراري ديالنا كلهم في المغرب كامل باش تكون عندهم حظوظ اكبر باش يمكن هاد الدراري نرفعوا الحظوظ ديالهم في النجاح ان شاء الله في هذا الامتحان هذا. ملي كنجيو لي مات مثلا، لي مات كتعرف بانه درتو لي زاناليز، درتو سويت لانتيغرال اي الكومبلكس. في هذه المواضيع سيقوم الاساتذه المتخصصين في الرياضيات باش يعمقوا معكم هذه التخصصات. هذا واحد. وثانيا غادي ثاني عاود حتى هما يتريتيو معكم كاع لي موديل كو فو نافي با فيو كلاس نظرا للشروط ديال هذه الجائحه اسونسيالمون بحال لا بروبابيليتي لا جيومتري، الا في حاله واحده الى خرج ان تيرم دو ريفيرونس تاع الامتحان وقال لنا بانه ما غادي تقرا. ولكن بالنسبه لسميتو الكليه الطب والتعليم الجامعي هو بالنسبه لهم هادشي راه تقرا، واخا تقرا على طريق الى قلتيها ديستونس ولا حضوري بالنسبه لهم راه قريتيه. ولكن الدوله اختارت انك انت تدوز الامتحان فقط في ما هو مقروء حضوريا، ولكن هذا يعني بانك انت ما قريتيش داكشي الاخر تعتبروه ما تقرا لان الاساتذه داروا الدروس ديالهم في هذا المجال. لذلك احنا باش نخرجوا من هذه الاشكاليه هذه حنا غادي نقريوكم لا بروبابيليتي اي لا جيومتري باش ان شاء الله الحظوظ ديالكم في المات حتى هي تكون مرتفعه. نفس القضيه c'est la diversification des types de questions et qui sont normalement proposées au niveau de toutes les facultés de médecine au Maroc. إذا هذاك التنوع دائما خصو يكون طريقه باش كتحط في الرباط، طريقه باش كتحط في الدار البيضاء، باش كتحط في الدونتير، ماشي بحال كيف كتحط في الميديسين جينيرال. حنا غادي نديروا ان شاء الله واحد الخريطه بعد دراسه معمقه اللي قاموا بها الاساتذه في كل ماده من المواد باش يختاروا نوعيه الاسئله باش تعرفوا عليها وما تتفاجئوش فيها ان شاء الله يوم الامتحان. كذلك في الفيزيك والشيمي المساله يعني الماده الثالثه والرابعه اللي نتوما مطالبين باش تدوزوها في الامتحان ديال الميديسين. غادي نديروا لابروفونديسمون دي كونيسونس يعني تعميق المعلومات داكشي اللي شفتوا اون كلاس اللي قريتوه حضوريا، l'électricité, les ondes, la physique nucléaire, cinétique chimique, la transformation associée aux acides et bases, les équilibres chimiques et la transformation spontanée. هادو كلهم اللي شفتوا هادشي هو اللي قريتوه حضوريا غادي نعمقوا معكم فيه لانه كاع الحويجات اللي ناقصه عندكم ما فهمتوهاش ناقصه غادي نحاولوا نوريوها لكم. Et on va aussi traiter en physique chimie les autres modules qu'on n'a pas pu voir en classe ou là qu'on a pu voir في البدايه à distance, la mécanique et la chimie organique et en plus la transformation forcée. هادو كلهم دي موديول اللي هما تكونوا الان الاساتذه صوبوا لهم الحوايج ديالهم باش يمكن يقريوهم لكم بطرق اللي ان شاء الله غادي تستوعبوها بسرعه. ثم بنفس الطريقه on va diversifier حتى في الفيزيك والشيمي tous les types de questions qui الى قلتي يمكن يتوضعوا بحالهم في فاس في الرباط في وجده يعني après une étude générale تاع tous les QCM qui ont été posés الى قلتي durant toutes ces dernières années. Donc سواء en SVT, en maths et en chimie اللي هو مشترك on va approfondir les connaissances تاع داكشي اللي خليتو حضوريا غادي نعمقوا المعلومات فيهم. ثانيا
on va vous faire il a été étudié on va donner des واحد المجموعه ديال الدروس في داكشي اللي ما قريتوش هادشي كله باش يمكن نغطيوه. مددنا المده هذا العام لاول خطره تنمددوا المده ديال التكوين وكنردوها 12 يوم باش يمكن نقدر يكون عندنا الوقت باش نغطيو كل هذه المساله، بمعنى ان غادي كل الدراري ديالنا غادي يوليو يقراو واحد 6 سوايع في النهار، ساعتين تاع المات، ساعتين تاع الفيزيك وشيمي، وساعتين ديال الاس في تي لمده 12 يوم، وستنتهي كما قلنا بواحد المجموعه ديال سميتو. هنا فقط غادي نعطيكم بعض النتائج تاع الحويجات اللي تنوصلوا لها تقريبا سنويا، وهذا منذ 10 سنوات من 2010 وحنا خدامين في هذا المجال هذا ديال التكوين ديال لي فورماسيون. حنا يعني مؤسسه اللي هي متخصصه، جروب اكاديميك متخصص في لا فورماسيون، خاصه بالنسبه اللي اسميتو عندنا الى قلتي الوضع ديالنا الاعتباري على المستوى الوطني. نعطيكم نموذج مثلا في 2018 242 الى قلت التلميذ من الناس اللي تكونوا معنا يحضروا معنا التكوينات ديالنا كلهم اقتحموا هذه وولجوا لهذه المؤسسات تاع الطب، كليه الطب سواء كانت عموميه ولا تاع طب الاسنان ولا الصيدله، وكذلك الناس اللي قراو معنا باش يدوزوا الى قلتي تاع الخاص سواء في المغرب ولا خارج المغرب، في بلجيكا، في فرنسا. وكانت واحد النتائج اللي هي جيده جدا. 208 واحد نجحوا هنا في المغرب، وتقريبا 34 واحد نجحات على برا وفي البريفي، اللي عطانا واحد المجموع تاع 242 بلا ما نذكروا باقي الا قلتي دي كونكور الاخرين اللي سنه على سنه يعني التجربه اللي تراكمات تعطي احسن فاحسن. مركز الى قلتي الجروب اكاديميك ولا مركز ا بي اس، ومركز كاين في مراكش جديد، يعني حاولنا ما امكن ناهلوا كل البنيه ديالته باش يستوعب الكلام في ظروف جيده وتيقراو في شرطيه جيده وبتقنيات الى قلتي بتكنولوجيا يعني اللي الان ولات سائده في المجتمع. اون في ماتنون عندنا دي سبيسياليست في ا ديستونس، في لونسينيمون ا ديستونس، هما اللي غادي ان شاء الله يشرفوا على التكوينات ديالكم. نعطيكم هنا نماذج من الاطر التربويه اللي كتقوم، انتم شوفوا كيخدموا دائما كخليه النحل، تيخرجوا كل شيء. هنا مثلا في تنديروا دراسه الى قلتي ميدانيه وحقيقيه الى قلتي المستوى تاع التلاميذ من خلال واحد المجموعه ديال الحويجات اللي كندوزوا لهم، وبناء عليه يمكن لنا نقوموا الى قلتي برسم استراتيجيه ديال التكوين والتعلم باش الاستفاده تاع التلاميذ تكون استفاده اكبر. ها هما انتم شوفوا يعني مجموعه من الاساتذه، ومن خيره الاساتذه اللي كاينه في جهه مراكش اللي التجربه ديالهم كبيره. ها هما اغلبهم هما اللي كتشوفوا قدامكم، اساتذه في العلوم، اساتذه في المات، اساتذه في الفيزياء والكيمياء، ها هما كلهم. والجو الاحتفالي والاخوي اللي تيكون داخل المركز، لا مع التلاميذ من جهه ولا مع الاساتذه بيناتهم، الاداره والناس المسيرين لهذه المساله، بالاضافه للبارتنر ديالنا سواء مجموعه مدارس اكسل او الجسر، يعني الجسر توجيه اللي هما ما بين الى قلتي لي بارتنر الاساسيين اللي كنخدموا حنا بشراكه تامه باش نعطيو واحد المجهود اللي كتخدم فيه واحد اكثر من 3 ولا 4 تاع المؤسسات، كل وحده عندها قيمتها وعندها الوزن ديالها، باش يمكن لنا في نهايه المطاف نقدموا واحد الخدمه اللي هي جيده للتلاميذ وممكن يستافدوا منها في الى قلتي اثناء اجتيازهم سميتو. هنا صور التكوين ديال السنه الماضيه اللي درنا هنا بمدينه مراكش وكان حضوري. هذه السنه تتعرفوا بانه الظروف المرتبطه بالجائحه كانت تحرضنا حقيقه على عدم فتح الباب امام تهيئكم لمباراه كليه الطب، ولكن عندنا الاصرار والتعاقد الضمني معكم انتم كفلذات اكبادنا من جهه، ومع الاباء والامهات ديالكم كشركاء محترمين، فرض علينا اننا نسترخص الى قلتي كل شيء في سبيلكم. لذلك جندنا خيره اطورنا كما شفتوا لنكون رهن اشارتكم وعند حسن ظنكم. وفي انتظار ان تتوج اسماؤكم واسماؤكن لائحه الناجحين والناجحات في مباراه كليه الطب، تقبلوا سابقه تشكراتنا على الثقه التي غامرتمونا بها. احنا غاديين دائما الى قلتي نشوفوا الشروط ديال التكوين في المركز كي داير، شروط جيده
لا من ناحيه التقنيات المستعمله ولا من ناحيه نوعيات ووزن الاطر التي تشرف الى قلتي على هذا التكوين. وفقنا الله جميعا لما فيه سدادنا وتفوقنا، انه سميع الدعاء، وكان الله في عون العبد ما دام العبد في عون اخيه. مرحبا بكم مجددا في مركزكم AVS جروب أكاديمي وبين أساتذتكم، وشكرا على تفضلكم بالاستماع، والسلام عليكم. وحنا رانا إشارتكم للإجابة على كل الأسئلة اللي يمكن تطرحوها، وشكرا على تتبعكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نقص منكم الطلبة ماشي تلام دابا راكم كتسناو النتائج ديال البكالوريا. كنتمنى لكم ان شاء الله تسمعوا اخبار الخير. كنفكر كأب حتى انا كنفكر حتى انا في الاباء ديالكم لو ستريس كو فيفي. نقدم راسي، انا عماد امزيل، انا دكتور en fait je suis docteur en sciences de gestion, je suis professeur permanent à l'école HEC, professeur invité à l'international par plusieurs universités, notamment je nomme l'université de la Sorbonne où je suis invité chaque année. Je suis aussi intervenant vacataire auprès des ECG du Maroc. Voilà. Donc, كنشكر الأستاذ رشد الدغني اللي على هذا الاستضافة ديالو، لأنه طلب مني باش نجي نتكلم لكم على التجربة ديالي ونجاوب على لي كيستيون ديالكم. D'abord, c'est dernier, c'est mon prof, et donc طلب مني قال لي عافاك اجي عاود على التجربة ديالك، puisque حتى أنا ولد الشاب، حتى أنا aujourd'hui الحمد لله j'ai une situation في المجتمع تاعي en tant qu'enseignant chercheur ou en tant que réussite de mon enseignant. Bon, je peux vous dire rapidement, c'est que maintenant اللي كنطلب منكم c'est que تخرجوا من بالكم واحد l'étape ديال élève و deuxième étape ديال étudiant. هذا أهم أساس اللي غادي يمكن لكم باش تبينوا باش تفهموا شنو هي الحياة الجامعية. À partir de l'année prochaine, vous allez vivre une nouvelle étape, notamment celle de la formation. Que ça soit que vous soyez enfin intégré en médecine, dans une école de commerce, alhamdoulilah, d'abord l'offre est très présente. On a aujourd'hui des établissements qui sont reconnus, parmi celles où je suis présent aujourd'hui. Donc, les cours de la première année, vous allez les exploiter en cinquième année. C'est fini à ce que, en cinquième année, par exemple, après, et tu oublies le contenu et tu passes à autre chose. Maintenant, ça s'inscrit, on s'inscrit dans une formation qui est en continu, en nœud, avec des maillons, année après année, et après, vous allez vous offrir sur le marché. Donc, comme je dis à mes étudiants à l'école HEC, je leur dis, écoutez, ce qui fait de nous la différence, c'est qu'on vous avait fait comprendre qu'il faut choisir un métier. Maintenant, là où vous allez mettre le pied, vous allez avoir à préparer un métier. Que vous soyez de la maçonnerie, haddad, oui, mais il faut être un bon haddad. Les grands richards aujourd'hui sur le marché, ce n'est pas ceux qui ont eu des doctorats, ce n'est pas ceux qui ont eu des parcours académiques, mais c'est des gens qui sont intelligents, mais qui sont toujours fait du bon travail, qui sont toujours été rigoureux avec eux-mêmes. Donc, c'est que le statut de élève, après, maintenant c'est fini. Quand vous êtes faible dans une matière en première année, même si vous allez la valider, enfin, vous allez payer les conséquences. Et comme je dis, le chômage n'existe pas au Maroc, alhamdoulilah. Pourquoi? Il y a des diplômés, mais ça manque de compétences. Sinon, on n'aura pas besoin de faire des appels ou un marché d'emploi. Pourquoi les entreprises recrutent aujourd'hui? Alash Sharikat ou Alash Sharikat Kubra paient parfois pour des annonces. On cherche toujours la perle rare. Donc, soyez cette perle rare. Soyez cette tomate qui coûte cher. Parce qu'au niveau de la tomate, vous avez celle qui peut être placée de mais celle aussi qui coûte plus cher et qui est plus jolie, qui peut être
placé au niveau d'une salade niçoise. Maintenant, quel est le produit que vous allez être? La réponse vous reviendra. C'est pour raison que tout dépendra de vous. Et j'invite les parents, s'il vous plaît. C'est vrai que vous allez rêver que votre fils soit médecin. C'est vrai que vous allez rêver que votre fils soit architecte. Mais pensez aussi à ce que le profil de votre enfant, le profil de votre jeune bachelier, où il se retrouve. Et comme a demandé Siroch قال لي عافاك تكلم الاباء وتكلم الوليدات على التعليم ديال بالك حتى انا en 1998 j'ai eu mon bac avec une mention et puis pour des raisons économiques donc je n'ai pas pu intégrer d'autres écoles. À l'époque, il n'y avait pas de CG, il n'y avait pas de fac de médecine, il n'y avait pas grand-chose, il y avait uniquement les classes prépa pratiquement. Et puis j'ai intégré l'école royale de l'air. J'ai passé 2 mois et après on a détecté que j'ai un problème de prononciation, donc je peux m'exprimer en atemtem, donc j'ai un problème de prononciation. Et puis j'étais remercié et puis le monde s'était devenu noir autour de moi. Et donc j'ai intégré l'école HEC et c'est là où j'exerce aujourd'hui en tant que professeur permanent. J'ai fait mes 4 années. Et après, donc, j'ai fait un master. Et par la suite, j'ai enchaîné par une thèse doctorat. Et aujourd'hui, je m'estime heureux parce que Dieu merci que j'ai eu cet handicap. Mais chacun de vous aura ses points positifs où il faut savoir les repérer. Il faut savoir les notifier. Il faut savoir confronter la réalité et dire « When you can dream it, you can do it ». Quand on peut le rêver, on peut le faire. C'était Walt Disney qui l'avait dit. Quand on peut rêver, on peut le faire. Mais cette question, quand on peut rêver, on peut le faire, il faut savoir aussi se retrouver par la réponse. Quelle est à votre avis, la différence entre un rêve et un objectif, cher futur bachelier? La différence entre un rêve et un objectif, à mon sens, c'est le temps. Effectivement, c'est le temps. Et c'est ça votre arme sur laquelle vous allez vous baser pour réussir la continuité de votre carrière. C'est la maîtrise du temps, ou plutôt, je peux dire, la bonne gestion du temps. Au niveau d'université, là où vous serez, n'oubliez pas que vous avez 24 heures. Vous pouvez dormir en 7. Il vous reste combien? Vous faites bien les calculs. Il vous reste 17. Vous pouvez passer une journée de travail à l'université ou à l'école qui vous accueillera pendant 8. Il vous reste 2 heures, on peut dire, pour faire le déplacement, 2 heures pour manger, 2 heures pour se reposer. Je pense qu'il vous reste encore 3 ou 4. Il faut savoir faire votre bon travail parce que votre métier, c'est étudiant. Si moi, mon métier aujourd'hui, je suis enseignant, n'oubliez pas que demain, votre métier, c'est étudiant. Il faut savoir bien faire votre métier. Voici la première clé, c'est se maîtriser et de passer à ce fameux statut d'élève à étudiant. Pensez à faire des heures sup. Je pense que dans 5 ans, ça passe comme un coup de vent. Je pense que vous devez gérer des gens, gérer des personnes, être confronté à des situations. Après 5 années, il faut être responsable. Et ça passe vite. À 24 ans, vous serez des ingénieurs, vous serez des médecins, je ne sais pas. Vous serez des lauréats de grandes écoles de commerce. Il faut savoir travailler sa personnalité et maîtriser son temps. C'est la maîtrise de l'waqt, la gestion du temps. Il faut savoir, on a inventé les agendas, pas pour noter les dates d'anniversaire de copains et des copines. Mais on a inventé les agendas, c'est pour dire aux gens, écoutez, voici ce qu'il faut faire. Qu'est-ce qui est urgent et important? Ça, c'est à faire. Et chaque jour, il faut savoir noter. On ne pense pas. Chaque jour, il faut savoir dire, voici ce qui est urgent et non important. C'est à reporter. Ce qui est non urgent et non important, ça, c'est à laisser faire. C'est la première règle de votre réussite universitaire là où vous serez. Loin de ce stress, est-ce que je serai accepté à gauche ou à droite? Aujourd'hui, alhamdoulilah, vous avez une offre
épanouis, vous avez des établissements reconnus, vous avez des établissements de haut niveau, et puis vous pouvez vérifier les places là où vous souhaitez. Maintenant, vous jouez la casquette du concours. Je vous souhaite bon vent et bon courage. Autre chose, c'est qu'il faut fixer des objectifs à vous et non pas à d'autres. Il faut savoir trouver la réponse, où je peux me retrouver, qu'est-ce que je peux faire. Vous êtes maintenant majeur et vacciné, et comme je dis, 5 ans, ça passe comme un coup de vent. 5 ans, vous voyez que c'est encore lent, mais je peux vous assurer que c'est proche. Maintenant, préparez votre métier, préparez ce que vous allez devenir, et ce que vous allez devenir, personne ne trouvera la réponse qu'à part vous-même. Et كاينين بزاف ديال الامثله مغربيه العشاء المزيان كتمرحتو من العصر. Oui, c'est ça, franchement. Qu'est-ce que vous préparez pour le marché d'emploi? C'est maintenant où vous devez le faire. Que ce soit. Donc, je continue. Effectivement, au niveau de mon enfance, quand j'étais adolescent, effectivement, j'ai rêvé d'être pilote. Mais aujourd'hui, je m'estime heureux par rapport à ce métier parce que je me suis retrouvé dans cette passion d'être enseignant-chercheur. C'est vrai que vous allez rater un concours dont vous allez rêver. Mais quand la vie continue, enfin, je pense qu'il faut penser aussi à l'espoir. Il y a aussi plusieurs portes. J'invite les parents aussi à éviter le stress. الوليدات حتى أنا أب حتى أنا كنحلم ولدي ولا بنتي يكون شي حاجة يكون ما عرفتش يكون في واحد الميتي سبيسيفيك مي ربي واش بغى حنا كنديروا مجهودنا وربي والحمد لله حنا ناس مؤمنين وكان نامنوا بالقضاء والقدر وكنامنوا بانه عسى تكون وخير لكم. Et c'est pour cette raison que j'ai tenu à ce que je vous raconte mon histoire par rapport à mon remerciement ou à mon renvoi voici par rapport à l'école royale de l'air. Donc aujourd'hui, j'ai pris le bon Dieu et je remercie jour et soir et à chaque moment par rapport au statut que j'ai eu au cours de ma vie. Je retiens aussi à ce que il faut savoir choisir son entourage. Pourquoi? Parce que vous serez attaché à un nouveau métier. La formation ne s'inscrit pas uniquement sur le cours que les profs vont vous accorder. Il faut savoir passer des stages, bien passer des stages. Je souligne qu'à l'école HEC, je pense que nous stressons les étudiants, mais on leur fait montrer c'est quoi la vie universitaire, mais aussi c'est quoi la vie qui leur attend au niveau du marché d'emploi. Il faut bien travailler dans les notes, mais il faut aussi penser à cette expérience extra-professionnelle ou professionnelle que vous devez préparer, qui jouera sur votre personnalité. Il faut aussi être proche de ce qui se passe au niveau des organisations qui vont vous accueillir. Il faut profiter aussi de vos passages professionnels. Il ne suffit pas d'avoir une attestation de stage pour valider son année, mais il faut aussi apprendre un métier, apprendre à rédiger, apprendre à s'exprimer, apprendre à rédiger un rapport, apprendre à prendre la parole en classe, la parole devant des membres du jury. Tous ces éléments sont très, très importants et qui joueront favorablement sur votre personnalité. Donc, j'espère que chacun de vous prendra un moment approprié à lui et se concentre sur ses concours et s'engage pour dire « Je serai bon, je ferai mon travail et je serai un bon étudiant. » Parce que mon métier pendant les 5 prochaines ou 7 prochaines années, c'est être étudiant. C'est ça votre clé de réussite. Ce n'est pas le fait de passer un cours et de revenir au soir. Pour moi, ce n'est pas un étudiant qui a réussi. Un étudiant qui a 17 de moyenne et qui apprend donc, et qui avale, mais il faut qu'il s'exprime, mais il faut qu'il puisse positionner son savoir-être. Et ce qui fait la différence entre un diplômé et un autre. Et c'est ça ce que les entreprises cherchent. C'est ce genre de profil qui s'exprime.
S'il vous plaît, pensez aussi à ce que vous programmez des cours d'anglais pour augmenter des chances et vous aurez toujours votre place au marché d'emploi. Je vous parle de l'excellence de ma modeste expérience par rapport à mes étudiants. C'est vrai on les pousse à avoir des programmes assez lourds qui combinent entre l'approche pédagogique, mais on les pousse aussi à avoir des liens avec le monde professionnel pour qu'ils puissent s'intégrer le plus rapidement possible à l'extérieur. Voilà, donc je vais être très bref par rapport à ce que j'ai dit. كنتمنى لكم التوفيق باذن الله كنتمنى لكم ان شاء الله النجاح وكنتمنى لكل واحد فيكم ان شاء الله ياخذ اللي في قلبه وسورتو اللي فيها الخير parce que parfois on a des pistes qui se ferment devant nous mais on sait jamais ce qui se passera à côté et que le bon Dieu nous prépare. On est billah, donc je vous remercie. Je réitère mes salutations au professeur Roche Abdouni par rapport à son invitation et aussi à son équipe d'être parmi vous aussi de cette conférence. On aurait aimé vous voir en direct, mais ce phénomène de Corona nous a bouleversé la vie, mais la vie continue et positivement. Bon, bonne continuation, bon courage et je reste à votre entière disposition si vous pensez que je serai utile pour vous par rapport à des questions. Et voilà, donc au plaisir de vivre votre réussite parce que cette phrase, je l'ai toujours entendue par un de mes profs avec qui je suis aujourd'hui collègue avec beaucoup de fierté. Merci. Alors je répète, au plaisir de vivre votre réussite. Merci. Ok. Donc, salam alaikum. Bonjour, chers collègues. Mon collègue Soros et aussi c'est Imed. Un grand merci au groupe AVS de nous avoir associés à ce témoignage. Donc, je me présente. Je suis M. Anas Moutet, enseignant chercheur à l'Université Paris. Donc, ma participation dans ce témoignage, dans cette présentation, qui se veut avant tout une présentation pédagogique, qui ne prétend nullement une certaine scientificité. Donc, si j'aimerais, bien sûr, j'aimerais adresser une parole à nos chers étudiants et, et aux bacheliers, je vais dire les suivants. Premièrement, j'espère que nos bacheliers et bachelières bien passé leur examen et qui sont en bonne santé, sans de enseignement difficile avec le coronavirus. Donc, vous êtes maintenant, vous voulez continuer vos études, vous êtes perturbé d'ici et vous êtes dans l'embarras du choix. Donc, dans cette situation, c'est délicate, c'est aussi bien pour les étudiants que les parents. Le groupe AVS, composé d'un ensemble de formateurs, d'enseignants aussi chercheurs, relevant de différentes disciplines, sont là pour vous accompagner. D'ailleurs, leur expérience de 10 ans dans la formation continue et la formation professionnalisante aussi avait un impact très très direct sur le résultat qui est déjà présenté par notre collègue Roche. Donc, la diversité des profils, la formation des enseignants, leurs compétences, tout cela s'inscrit dans le cadre d'un projet de formation, d'un projet dynamique, dont les mots d'ordre sont le professionnalisme, la minutie,
et la rigueur. Donc, tout au long de notre expérience dans la formation des, des bacheliers pour accéder aux grandes écoles et aussi accéder à l'institution universitaire, notre objectif était de leur préparer sans la pression, c'est-à-dire sans les mettre dans une pression à travers des démarches, à travers des méthodologies actives, interactives, et aussi à travers le savoir-faire que nous essayons de le transmettre à les. Bien sûr, le travail pédagogique, des fois avec un travail administratif assuré par le groupe ABS, parallèlement la prise en charge des démarches administratives pour mener à bien la passation des comptes. Ça, grosso modo, la vision globale des préparations, la vision globale de la formation dans le cadre de notre équipe pédagogique. Donc, si je veux transmettre des, des conseils aux nouveaux étudiants et étudiantes, je dirais le suivant. Premièrement, j'emprunte le mot de Imad lorsqu'il a dit j'ai oublié d'être élève, devenir étudiant. Je partage sincèrement cette approche à partir de maintenant, vous devez incarner la posture de l'étudiant. Lorsque je dis incarner la posture de l'étudiant, je m'inscris dans une perspective professionnalisée. Je m'inscris dans, dans, dans un profil qui appelle à la responsabilité. Je m'inscris aussi dans une perspective qui vise à doter, à ce que l'étudiant soit doté d'une nouvelle approche. Un étudiant qui se débarrasse doucement de, de ses manières vers un étudiant plus sage, un étudiant stratégique, un étudiant qui sait gérer, et je reprends le mot, la gestion du temps, un étudiant qui s'inscrit dans un projet de formation. Je dirais bien un projet de formation. Parce que donc, l'expérience du coronavirus nous a enseigné que à partir dorénavant, il n'y aura aucune place pour l'apprentissage, pour l'acquisition verticale. L'enseignement à distance appelle aux étudiants futurs un certain savoir professionnel. Il ne se limite pas à repasser des savoirs, à, à redonner ou bien à faire digérer les savoirs déjà acquis, mais aussi les réutiliser euh, via une technique, via un support technique. Donc, ce mariage entre technologie et savoir appelle, donne, appelle des compétences stratégiques bien, de, de l'étudiant qui ne doit pas se limiter de son savoir déjà acquis ou bien de son savoir brut. Donc le savoir dans l'université, c'est un savoir retravaillé, c'est un savoir qui se développe en interactivité avec la matière elle-même et aussi en interaction avec l'enseignant, bien avec le professeur. 3 ou bien 4 conseils. Il faut bâtir votre projet universitaire qui doit coller avec votre projet de vie.
il faut revoir vos démarches de travail. Il faut se doter d'une certaine régularité dans le travail et dans l'organisation. Inculquer la culture de l'auto-évaluation. Apprendre à se concentrer et aussi à déployer tous vos talents pour mener à bien vos objectifs. Vous êtes appelé, vous serez appelé après à développer, à s'inscrire dans un réseautage. Le monde d'aujourd'hui, c'est un monde de réseau, un monde de networking. Donc, vous devez développer une certaine intelligence sociale et une certaine intelligence émotionnelle. Bien évidemment, ce sont quelques conseils, si j'ose dire des conseils, mais quelques remarques que j'aimerais partager avec vous. Mais un mot de fin, c'est que notre démarche de préparation, notre démarche de formation, il est avant tout une démarche qui n'est pas pécuniaire, matérialiste. C'est une démarche avant tout humaniste et une démarche aussi pédagogique. On est des enseignants, on est des pères. Donc, l'objectif pédagogique, l'objectif qui incarne des valeurs, c'est ça notre vouloir, c'est ça notre rêve que nous aimerions atteindre avec nos élèves et nos étudiants. Donc, encore une fois, je remercie le groupe AVEL de nous avoir associés à cette démarche d'orientation. Un grand bonjour et un grand salut aussi à notre ami c'est Rocht, à mon ami c'est Ahmed et au staff technique pour cette présentation et pour cette interaction avec nos chers internautes. Merci beaucoup. إذا في نهاية هذا اللايف هذا نتمنى لكم إن شاء الله التوفيق ونتمنى لكم تحققوا الأحلام ديالكم والأمل ديالكم سميتو. كنشكروا كل الأساتذة المتدخلين في هذا اللايف هذا، الدكتور أمجد العماد، الدكتور أنس مطيع، والأخت إكرام ديال الجسر. كنشكروا كذلك لي بارتنير ديالنا أساسا مجموعة مدارس إكسيل، وكنتمناو بأنه لو جروب أكاديمي كل سونتر AVS يكونوا ثاني في المستوى كما كانوا خلال هذه السنوات الماضية كلها، ونتمناو على أنكم تلتحقوا بنا باش يمكن تستافدوا ونوفروا لكم انتم كل الشروط إن شاء الله للنجاح في هذه الكونكور اللي قدامكم. لنا لقاء آخر إن شاء الله في العاجل القريب. السلام عليكم ورحمة الله.